ما چې سو غوډري یا بیا ورې سو کې نې دی به سو غوډري کنه لوله چې لګنه ته به سه مګ غره نشتا ودرا څه ته په غوړ شي وسو کړی پیغام واغه دروازې د شکو به سر کا فرشتګونه مشتګونه ما پر اوله واغه لند لاره سوال پته سيږي تا سيږي کنه بس د برار غادي زمونه لاره خیر وګورئ حالات صحیح حالات صحیح شو بولے بلچی میں وہ والا گنا بس تے نور سکے کسن گیا ڈی ایم آج لگیا تھا ڈی ایم او دازی موری دا گنا تھا او کنا البتہ چی پارون مت لگا کوڈلی کران ماں کو ماں کو گورا سڑا ہے اس پاکستان نے پیچھا نہیں کوٹلی کلان پیچھا نہیں گورا ڈی ایم شیر گڑی رہے تو ویڈیو آمین مرا ہے تو ڈپٹی میں خستی تھا آزاد بے باندھ کم تے وہ لگا وہ مرا شفاق سبھا خلق دی گوری شفاق سبھا اے ٹو ٹیم آؤ مرا ہاں اجیت خان سے میں پرون خبر ہی کڑی جنوزی ٹیم اولس نہیں بجے جائے کنا اولس بجے دکھا دادا اولس بجے ہو گیارہ بجے دو ایڈ منٹ لگاؤ اس مرا سب کی ہوا دو تو خدمات کی یار وقت لگیا بھی صاحبہ وہ پوچھی بھی تھا کہ میں نے کون کون پوچھی بھی بس مکھ کے دیکھ رہے ہیں کہ وہ
ابي مريدي پر خير صحاب کو مسکوته به تر خدا وسه ماشي مو طرف نه په مخه شان اوره وتوي مراد چوب کی